شو ايه الزندگی شو باشاك مش باكو شايف من يقول مدارس تمشي سيري باكو زندگی استمان سو يا دنيا سند زندگی اين كادر باشي دنيا تي هون مسلوش تمام گاسن مگر يس انسان شي انسان جو كادر سن اكو زندگی كي امي شي باكو را زندگی گوزيرامس يزوش ما كارو ان شاء الله بيان اسكي بدي درس سندار يس باكو شي گوزيرامس تي باشي دويم زندگی يس دنيا سند گوزاي تیب زادی دویم زندگی دنیوش گذاری آخرس پشت گشمیس یمیس دنیوی زندگی مادی زندگی هون اختتام کمی سویدی موت سوید مادی موت یس یمی دنیوش مادی زندگی گش خاکت مگر یاس امسنز ملکوتی زندگی ایشی سو گش این پات شروع گو امیشت تر زندگی بلکه چور زندگی تریم زندگی شد برزخی زندگی گوارش گئی ملکوتی زندگی گوارش دویم دیگه ناسوتی ناسوت ملکوت ناسوت ناسوتی زندگی دیم دنیا زندگی پس از دیم زندگی یه نپاتش تا چه زیست آخشو بازه یا آخشو پیام بازه هستیش که منزل پاس منزل کم است کم مگر تن پاتشو پیام تو گیاس منزل تو پیام تو شه پیام تو منزل تن پاتشو سه هزی یا جنت نه تو جنت گاوکوز زندگی بانی انسان است آخرش زباده حالا نی ارواس ماست یادم از باور دشمن دوتون دویم زندگی گیسیه دنیایی زندگی تریم زندگی بارزخ بارزخ رو بیایت بروم اینطوری شکن جای گسان آیش گسان گسون ایرپورت اسپرد گسان کنی الله کشی گسان کسی نشواتان ایرپورت پاتش دای گسان پیارو میوتان جهازه یه تو تن کاش بیانیس ویتیم هال اسماس ویتیم روم اسماس چرا بیان تایی یه دیگه کوی بارزخ یشی یشی با منظره آب ویتیم روم اک اچھ انسانس پیارن کو تو تاں یو تاں قیامت وقت وائی یہ قیامت وقت وائی جی تاں جگہ چھ ایم پتہ وچ یہ تھو با جسی بھائی سو من فی القبور شو مار باز من مار گس مزا ہم تو ان یا بھائی سو من فی القبور تو سو پیلی امس جس نایو رو نو بادا واد نایو اس قیامت سمجھا یہ چاہت کن کی ہیں جزئیات تفصیلات چھ میں کرنی بیان کی ہیں بہ چھ سر سری کر بیان کہ یم زیاز کر مے یت من منتخب لہٰذا یہ طور واج تہ حساب کتاب تو اللہ کا فیصلہ اوے شام ون ان الانسان لفی خس خسر شو نکرا کلیر نکرا کامن ناو آل خسر شو نام ون انسان شو نام ون آل انسان خسر شو کامن ناو نکرا نکرا شو بعض اوقات قرآن اس میں جوان استعمال کرنے بڑھے بجر کے اعتبار یعنی امس اس گاٹ یا دنیا اندر انسانی زندگی اس دنیا یہ بڑی بار گاٹ لفی خوس اچھے استثناء استثناء کو الا الذين مگر بغیر اتمن انسان ہیں یہ موزن نمبر کی ایمان ہو وعمل الصالحات بے کر نیک عمل شکشا و تواسو بے کر اکر کس عمر بمعروف وسیت سے نسیت کر اکر کس وتا واصل وصیت مودا کی کس کارا نسیت مودا کی کس کارا وصیت اس نسیت کو دے زیادہ بھائی جان یعنی اس نسیت یہ تا کی کس کاری بلکہ یہ کو ہے کہ وصیت کی کارا مارن وی جی کا تا اچھا سا بڑا اہمیت تمی انداز انداز سے ایسا اور بمارو اہمیت سان کرنا کی کس اکھے کس وتا واصل تا واصل والا وہ اکھے کس تا واصل کو اکھے بھی اس بعد نا زیاد کری بکرس بکر کری زیاد سی نه اکی کس کارو امر با مارو تواسو بیل حق بیل بیکم چیزو و تواسو بیل صبر صبر شخص تیو که کلمه حق یودن سیت نوی غلط شامل سمجن قرآنو کت اهم بری نبود شو صبر صبر چو امریز بیت پرسیورنس کس معنی است پرسیورنس گو پنیس موقف اس پر دیتی ترود چاہی انسان سختی ہے چاہی سرویت گرسی پنن موقف یس شو دین موقع اور پھر ڈیٹ اس روز چاہے خبر کم ایتن ویسے طوفان دے تم طوفان برداشت کریں صبر مطلب گو نہ کہا کہا کہی چھے ظلم تے چھے تو بسا سوال کر بے تر فیدی ظلم یہ سیت اس اسلام اسی فرق یہ سیت اس اندر شو اس انجیل چھے تاکنا شو جی کھے کہ حضرت عیسان چھے تعلیم دیتو زاگر کان دشتے تر بھتا تھا پیر والی بھتی تھا پیر تو اس خوب رکھو بھوچ لب داروس دمسو اللہ آیا پوئیتی یہ سکو صبر
بكبي ما غير اسلام شري تعليم اسلام تعليم شيء الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى يعني عدل از بعد ظلم ما غير كان كاري ان كان سمتا جرا شيء يور كون تاع ظلم مقابل ظلم جو تے اس کار میں کہ بكبي حتى کہ یہ شریعت شو شریعت اندر شو اگر کا کوئی سم ہے تا چھ قبل اس کا يا اگر مقتول سن وہ اس گسن رہی تے دل دیا تے گو پوس دائم بعد مگر مو ہے وہ ہے نہ دا ہے جی جی اسی اسلام اس تے کرسچن دی فرق تے چھ یہ قانون کے مگر سون قانون تے بے یوز حضرت موسی اس شریعت چھ تا قانون چھ قانون اس فرق یم ز قانون چھ بالکل ڈٹ نظام اس تے خود ما سنی نظام کیا يا سامي كنتي بعدا استفسي لو قلت شنو مقاسم كنتي قال ايش قلت موضوعات وتواصوا بالحق وتواصوا بالحق كيس حق كيس الف كاري باس باك الف كاس كيا صبر استاوتين صبر كيا قوي ده شوي صبر غا مزاحمت صبر معنى شنو يعني انسان روي نتمم هذا لا تمر كارن سبير نسوي نعيش مصبر معنى ان دو شے صبر سے ہوتی ہے معنی یعنی پیشنس پیشنس معنی نہ صبر سے نہیں پیشنس معنی صبر اس چھو پر سیورن سو معنی واس ویرو و صابر و رابطو ایسا سمجھ کن کی ہیں یعنی دیکھت روزن موت دے ہونے تراؤن ایسا سمجھ جوان کن کی ہیں امام حسین علیہ السلام علیہ امزاد کربلا سندر سواری یہ مصیبت چھے يعني يمن شنو نزيل طاقة يا عمد بيكي هين كويس بيس شنو يت مصيبة بيمن يت إمام زار إزراء دوز رامة شي في أمي فجا صامو جيوان بيشا وانش زيجا مسلمان نندر يمزن تفسير شكرا أكثر شا اسمانز أكثر عام فاملوك يمن علمي وصة چن تيوش دوان إمام سن قروح مجبور يتفسير شن دروس کیا پہلے صاحب جو ہیں کہ کیا جنی دروس تے یہ مجبور شی ہیں بھائی اتنا سچ کر رہے تے اوا سمجھ کن کہ واچ بھائی اس کو تے نہیں مخیا مگر پر سیورن صبر صبر کیا شونا صبر کرو تو انا چھ نا پائنس موقع بس پر ڈیٹ اس روزن چاہے کا کی کر گئی بہتر دی صحیح ہے کہ نہیں يسي تفسير شيء موقع بس پر ڈیٹ روز مقالمت کریں یوزن آز کل ایسی مثلا رہبر معظم ہشناوان مقالمت کریں ونکن کی ظلم اس خلاف چاہے زیونیزم ظلم ایسی سیہونیت یوزن دجیلی سسٹم چ مسلمان چ جائے جائے تمام دنیا سمز رنگ رنگ بیٹان چیٹان سختی آنا اکثر بیشتر چھ کمپرومائز کرنا چاہے سعودی اچھو تو فکر یہ چاہے بحرین چھ چاہے بے کان چھ چاہے حتی کہ پاکستان چھ مفاہمت کرا مفاہمت کروں گا اچھا سوپے کرو ڈالر کے سوز آئے تھے ارز سوز آئے تھے آئی ایم ایف اس نش کر سوز آئے تھے کاری کر یہ شنی اسلامی مزاج یہ شنی اسلامی مزاج اسلامی مزاج چھ رہبرن ہو مزاج کیا چھ مقاومت کر مقاومت کر یور کھڑا گس اس مقابل کر مقاومت ایج یس پالیسی آسن میتھڈز آسن طریقہ آسن کس پر کرو اس مثلا سانکشن ان یور تھور مقاومت ایس فلسفی شوز تا فلسفہ پر کھڑا گس تیم پالیسیز اپنا نی یم سیزن ظالم سوند ظلم کرنو ہتھیار گسی مونڈ تا روز نے تپیش کی اتروید نه یس اس اس وانان چنه کی پاش دن شای کی سو شرا گچ مون بی اثر گچ ایت پر زن ایران سانکشن جی ماس با بین اگے سانکشن سیکریٹی کونسل سانکشن یور کوئی سانکشن امریکہ کوئی سانکشن تمام ملک نہ سانکشن تم تم گیا گئی بی اثر گئی اور ایران ہوتا ہے تیزی سانتارتی کرام برہم برہم گیا سان کہ وہی کہنا شما سر کوئی کمیس کیا ہے ریاست گئے تائم بیس کرتے ہیں وہی کس تیسیس میزائل اس
as a tajrubo kamyabi san hypersonic missile. Hypersonic missile ke jo ki issue yes sound che awaz che tas raftar che san tem khod zyad raftar san jo missile ke san lekin kya hinara im zat ye missile ke dushman mulk as pe radar shnak radar shnak san radar shnak second detect ke thi کیازِ یِم یہِ چھِ اَمہِ تیزی سان برونٛہہ پَکان کہِ راڈار یوٚتانۍ اَسہِ ڈِٹیکٹ کَرِ توٚتانۍ چھُ آسان پَنٕنِس مُقامَس یُس ایم آسٮ۪س آبجیکٹ آسٮ۪س تَتھ آبجیکٹَس پٮ۪ٹھ آسان وول حتیٰ کہِ پَتہٕ کوٚر ایٚکسیپٹ برطانیَن کوٚر ایٚکسیپٹ فرٛانسَن کوٚر ایٚکسیپٹ ہِندوستانَن کوٚر ایٚکسیپٹ آسٹریلیاہَن کوٚر ایٚکسیپٹ قبوٗل کوٚرُکھ دوٚپُکھ اَسہِ پٔرۍ ییٖتیٛاہ ؤری کوٗشِش کَران یہِ بَناوو مگر اَسہِ چھُنہٕ تَران فِکرِ یہِ کِتھ پٲٹھۍ بَنو ایرانَن سینٛکشَنَل مُقابَلہٕ تہِ بیٚیہِ اوس نہٕ أمِس تِم یعنی سۄ ڈیولپمینٹ ٲس نہٕ وٕنہِ ٹیکنالاجِکل ڈیولپمینٹ گٔمٕژ کِہینۍ کہِ أمۍ ہیوٚک یہِ بَنٲیِتھ تَمام دُنیا گوٚو ہیو دَپ یہِ کیاہ چھِ یہِ چھِ مُقاومتٕکۍ میتھڈٕس مُقاومتٕکۍ طٔریٖقہٕ ظُلمَس مُقابلہٕ کھڑا گژھُن دٔٹِتھ روزُن یِم طٔریٖقہٕ یِم زٕ چیٖز بیٚیہِ ترٛےٚ چیٖز ایمان نمبر اکھ اعمالِ صالحہ گٔے زٕ تواصو بالحق گٔے ترٛےٚ وۄنۍ تواصو بالصبر گٔے ژور چیٖز ژور ہتھیار یُس آسان سُہ چھُنہٕ لفی خُسر کینٛہہ بے شک وٕچھِو زٕ کٔلمہٕ تاکیٖد چھِ آمٕتۍ اتھ آیہِ شریٖفس منٛز استعمال کرنہٕ اکھ گوٚو اِن گوٚو تاکیٖد بے شک دوٚیِم چھُس تاکیٖدی لفظ لامہِ تاکیٖد دوٚیِم تاکیٖدی لفظو سۭتۍ چھُ اللہ تعالیٰ بیان کران کہِ یُس انسان چھُ بُنیٲدی طور چھُ گاٹس منٛز اِن ہُکھانہٕ ظلوٗمن جہوٗلا بُنیٲدی طور گاٹس منٛز پتہٕ چھُ مگر استثنا کران باری تعالیٰ بیان اِلا مگر کمو سوار ہے اِلا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر یِم ژور چیٖز یِمن منٛز آسن یتھ قومس منٛز آسن سُہ قوم چھُنہٕ گاٹس منٛز کینٛہہ سُہ چھُ کامیاب تہٕ کامران تِہنٛدِ خٲطرٕ چھُ جنت وۄنۍ کوٚر دوٚیِم آیِش مُبارکہ کٔر مےٚ استعمال امہِ خٲطرٕ کہِ بٲری تعالیٰ چھُ ووٚنمُت جنتس کم گژھان اتھ چھُ مُقابلس وٕچھُن کہِ جہنمس کم گژھان سُہ جہنمس کم گژھان سُہ چھُ تتھ آیہِ شریٖفس منٛز وۄنۍ آو تازٕ درانا بے شک چھُ اسہِ أکِتھ کُن تھٲیمٕتۍ درانا پتھ کُن تھٲیمٕتۍ لِ جہنما جہنم خٲطرٕ ہُم چھُ جنتہٕ خٲطرٕ نوٚم چھُ جہنم خٲطرٕ وۄنۍ آو تتھ درانا لِ جہنما کثیٖر سٮ۪ٹھاہ کثرت سان لوٗکھ دۄنوٕے منٛزٕ مِنل جِننہِ والے جِنو منٛز تہِ تہٕ اِنسانو منٛز کیٛاہ سا زِ تِکیٛازِ لُہُم قلوٗبُن یِمن چھِ قلب لایف کُہُن بِہا سَمجُن سونٛچ کَرُن غور کَرُن فِکِر کَرُن سۄ کٲم چھِنہٕ یِمن گۄڈٕنٮ۪تھ پنٕنٮ۪ن قلبن ہیٚوان کِہیٖنۍ لُہُم قلوٗبُن لایف کُہُن بِہا لُہُم آیُنُن لایف سِرُن بِہا قلبٕچ ٲسۍ چھِ یِمن اگر یِم ٲسۍ مٲدی ٲسۍ نہ یِم چھِنہٕ تِم ٲسۍ یِم چھِ مانوی ٲسۍ لُہُم قلوٗبُن لایُو سِرُن بِہا یِمو قلبس سۭتۍ چھِ آسان یِمو قلبو سۭتۍ خۄدا چھُ یِوان وٕچھنہٕ یِمو قلبو سۭتۍ یقیٖن مُکاشفہٕ وغٲر وغٲر أسۍ چھِ ہٮ۪کان کٔرِتھ تِمن تِمو أچھو چھِ ناسکٕے تِمن چھِنہٕ ہٮ۪کان یہِ ہسا یِم لایُو سِر لایُو سِرُن بِہا تِمو سۭتۍ چھِنہٕ وٕچھٲنی ولُم آزانُن لایس مون بِہا نوٚم مٲدی کَن چھِکھ مگر یِم کَن اِنسانس گٔژھ آسٕنۍ کَن دیُن تَلا دَہ کَتھٕ بوزٕ بہٕ ییٚتہِ یِمو منٛز کۄس کۄس کَتھ لَگہِ مےٚ تہٕ سۄ رَٹہٕ نہ اَکہِ کَن بوٗز بیٚیہِ کَن ترٛوو یُس یہِ اَکہِ کَن بوٗز تہٕ بیٚیہِ کَن ترٛوو تَمہِ منٛز گوٚو کَنُک اِستعمال گوٚو نہٕ کِہیٖنۍ لایَس وَنان بیٚہا یِمو کَنو سۭتۍ چھِنہٕ یِم بوزان کینٛہہ اُلاے کا کَلان عام یِم چھِ بومنزَلَے چاروٲے اَنام گٔے چاروٲے اُلاے کا کَل اَنام نہ تیُتُے یوت نہٕ کینٛہہ بال بٔلکہِ بال ہُم اَزل اَزل گوٚو زیادَے گُمراہ چاروٲیو سٕنٛدِ کھۄتہٕ تہِ زیادٕ گُمراہ اَمہِ قٕسمٕکۍ اِنسان اُلاے کا ہُمُل واپِل یِم چھِ اَسہِ گٲشِر پٮ۪تھ ژوٗرِ خابہِ خرگوشَس منٛز چھِنہٕ پٮ۪تھ یہِ سَمجھ ہے وۄنۍ کِنہٕ یِہنٛدِ خٲطرٕ سۭتۍ یِم چھِ مےٚ تھٲیمٕتۍ اَلگ تاکہِ یِم ژھٕنو جہنمَس منٛز تِکیٛازِ جہنم آسہِ گُنجان آباد طبقَس پٮ۪ٹھ طبق طبقَس پٮ۪ٹھ طبق جنت آسہِ کھُلہٕ وسیع جایا لُکھ تہِ آسنَس کَمٕے تَوَے آسَن محلَن پٮ۪ٹھ محل محلَن پٮ۪ٹھ محل ییٚمہِ ساتہٕ تُہۍ چھِو ماہِ مُبارکَس منٛز یُس گُزریو یا تَمہِ وَرٲے تہِ اعمال وٕچھان مفادُل جِنان پٔرِو بیٚیہِ کینٛہہ پٔرِو تَتہِ چھِو وٕچھان یُس یِتھ پٲٹھۍ کَرِ تَس تٔمۍ سٕنٛدِ خٲطرٕ بَنایو اللہ تعالیٰ اَکھ قصر جنتَس منٛز یُس یِتھ پٲٹھۍ کَرِ تَمہِ خٲطرٕ بَنایوس بیٚیہِ اَکھ قصر کۭتیٛاہ یِم چھِ واریاہ قصر سَمان قصر گٔے محل
واریا محل سماد ان لوگ تا جای جای بلایا سو شو سپارسلی پاپولیٹر تو کہ جما تھا ایک چھت بھی تھا بیا چھو کا ہو کوئی رکھا کوئی بندو زمین پاس صحیح ہے کہ یہ مزے چھاک چھ اخ چھ جنت خاطر یا چھ جنت خاطر بہرا سی دو تمام یہ مقدمہ دے بھی یہ جس آیات بینات میں کہیں چھ آتی استعمال تم آیان بو کرنے بھی ہم آیا سو پاتے ویسے یہ یہاں تلاوت کرنے بھی انشاءاللہ کیا وہ یہ موش پانیس موضوع اس پر پانیس موضوع اس پر وہ میں وقت پر سوچان کہ تو ہی سریف کت پوٹ روزی جہان آت موضوع اس پر کات بات کرنے بھی کیا کرنے میں نے فرصل یہ بھی کہا چھون کہ بہتر چھو یہ اوریجنل اسنیش چھے اتکس عالم اس متعلق رائٹنگز چھے حدیث چھے آیات چھے بیکن چھے تیم پارا ہوئی چھے پاتھ یہ چھے کنو نکات آسان تیم بسا نوڑ کرن تو یہ سویتیم لیکھا مگر سوری لیکھن نش ممکن تو نش ضرورت صحیح چکن گئن لہذا پار با یہ روایت سے انچواری روایت سے گوڑنا تو بسا روایت چھے تفصیلی چھے پاتھ تو کیا روایت یہ زن آت سپورٹنگ چھے کیا روایت تو لگتے ہیں یہ روایت اس میں چھانے تھے تم چھو بادل آلہ کوئٹ ہیں صحیح ہے کہ دوئے یہ پر کیا انسان درسن اندر گچھے توڑ کے عالموں کو ہسٹری جو سے سخاتا ہوں پاتھ یہ موگے چھے ہم دنیش کی حضرت آدم سے پاتھ کس پیر دس پیٹ صحیح ہے کہ لہذا بپر اس سے گوڑی کتاب ہے گوڑی کتاب سے ایسنیشن کتاب تھی تو نوٹ کریں آل انوار فی مولد نبی محمد صلی اللہ علیہ وسلم آل انوار انوار دی نور آل انوار کتاب ہونا آل انوار فی مولد مولد کو تولید تولید زیون زیون مطلب یہ تیوز کے مروح پیٹ فی مولد نبی صلی اللہ علیہ وسلم محمد اسی کتاب ہوں نام رائٹر کسوس رائٹر دلے کھا تو ہمیں پہ کنسا ضرورت ابو الحسن چھو جس نام ابو الحسن علامہ علامہ ابو الحسن ابن عبداللہ ابو الحسن ابن عبداللہ البکری مشهد که بود نجفی اشرف اسمان نجفی اشرف مکتبه حیدریه مکتب شوز حیدریه مکتبه حیدریه دیکھ تو چه گره ایک رو مجبوری شن که کتاب و یلگ استر روزن بادا کس کے لئے اینشی روایت کرمز اینشی روایت پرس کرا یمشی باز آتولا پر روایت بعد چه اصلی روایت بردیش What is the روایت چھے؟ ربیہ ابو الحسن سے چھے روایت آمز کرنا ہے باپار سلسل معنی سمجھاؤ تو یہ چیز دیکھونا ہے سے سلسلہ کو پر بورس پر کچھ لیکن ربیہ ابو الحسن روا ابو الحسن کو روایت کس نشے؟ ان کعب الاحبار کعب الاحبار اس نشے کہ ابو الحسن چھے روایت کرنا ہے راوی چھے ابو الحسن ابو الحسن فکر یہ ابو الحسن کی چلیے اس راوی ابو الحسن روایت کرار ان کعب الاحبار کعب الاحبار یہ میں شخص اس نش اس روایت کرن بیداق و وحب بیسرا وحب کہ میں سیش کرن ان عبداللہ ابن حباس ان عبداللہ عبداللہ ابن عباس اسی درست نشی عبداللہ بن عباس اسی عبداللہ ابن عباس شو اسی سو شخص یوزن مولا امیر المومنین سن قریب ترین شاگرد ساری کو قریب یا حضرت سٹوڈنٹ این یکی آجم شاسر کرو سشم کرو مولا امیر المومنین علیہ السلام اس نشی یو حجی سو شخص یم زن جناب امیر علیہ السلام اس من نبیتا ورس تفسیر سورہ حمدو تو نے بابا
امزاد مغربان مبلغ فريد وقوان مولان لوان ايه فجر سافل وين يوصل باي بسم الله تفسير مقرامو كي سوى يوغا عبد الله بن عباس يوش باتريا وايد كران يلي سوى سافل فجر فجر سافل وين يوصل بسم الله تشوف سوى سافل بسم الله الرحمن الرحيم أنا فين تفسير يوسف من مكران مكران كيان كيسوغو سافود رأى درات سوس مولا بنا تيوس بني جاي ثاوا زهنا سمعت يا ليك دي الله صلى الله محمد كل مرشنا بابا لازم شو بيتي تاسن شو فرس الكران يا هذا يس موسى يود علم مگر يوس يجي يمسنا هيش بقول ما تكيم مولا هسنشنا علم هاي سكران رومنا يود بعد مفسر بنيامو تو عبد الله بن عباس يود شن بعد كم مفسر بنيامو تكيم يا هاي شيء يمسنا سكران هيش وار بعدها يدرس نشري عبد الله بن عباس رواية كلا يجي مقصر يا تو تجاهل بعيش نكيم طبعا شو لما مشهد النيم لما جابك ين صادق أراد الله الله تعالى كل إرادة أراد إرادة كور أراد الله كم كور إرادة الله تعالى كيا كور إرادة أن يخلق كيسو كاي خلق كم كاي خلق سيد المرسلين جناب سيد المرسلين محمد العربي صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى محمد وأشرف الأولين والآخرين أولين أو آخرين أو أشرف يعني جور نبيكم وخاتم النبيين نبي الهد خاتم ذا قالوا قال الله تعالى أرادا رور كما نشون كما نقول للملائكة ملائكة كما نقول إني أريد نقول إرادة مشيت بيت تلز من نشي كون فيكون إذا نسير من كون فيكون تجمع سبدا لأنه نحن نقول إرادة أن أخلق خلقا يشون آدم سيد بيشكي كيف بنات همان دوسي كريم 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 والمشفع بأسباب الشفاعة كرنوال فيهم تن خلق خدر يوم الدين يوم الدين قيام تقول وشو هاي بكيش أتشونا فلو لاهو أقر سو آسين من خلق كرن ما زخرفة الجنان بواتراوهن جنت السون كي زخرف قو سون جنت سوا وسراو هن کوئی تیلی سون کیا اگر یہ اسم کر خلق ولا اسعرت نیران نہ کر ہے جہنم کو نار نہ بڑکاو ہزار تیتی اس نے ضرورت کیا فعرفو لہذا پرزن ایو منزلت ہو تمسن منزلت و محل ہو بے تمسن مقام و اکرمو ہو لکرامتی تمسن سمس کریو اکرام عزت احترام لکرامتی یعنی کرام تو ولكن يجب ان يكون هناك افضل من اجل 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 على مولاه پنس آغاز بنوٹ کہیں آغاز الى اس کارون کیا غلام کام کے اعتراض کرن ہوئے نعوذ باللہ اسی پانا مانگان اللہ تعالی توحید خدمت اس منز ودی جلال کے پیج بیچو انس جلال اس نشی جبروت اس نشی ان نعسی کا اس کیا کرو نا فرمائیں یہ سے وہ نستائز بٹ کو بول تو بھی اسی نے تیرے وائد گسا تھا اچھ بھی آخری وائد اصلی وائد زیر چھے بحذف الاسانيد اتمشيد السند كرمز بيان ليش مسلم كي هتا كي تايم بايش قال علي عليه الصلاة والسلام در در في رواية رويش مولا علي عليه الصلاة والسلام آد برابر سنوا كان روي كي مولا علي سن في رواية مولا علي شونا طبعا شو كان الله تعالى الله تعالى هو
ولا شيء معه تاسي بس لي كان شيء الله تعالى وس كان شيء لا وس تاس لا يدلو تاس شيء جوز لي كان شيء فأول ما خلق نور حبيبي غزو غدو شيء اسم خالق ورس جب بينيس حبيب اسمه اللهم صل على محمد وآل محمد يشوف سوي حديث شريف يسجنات پیغمبر سوانا اول ما خلق الله نوري يجيس دن کوئی الفاظ بار لئے پیغمبر صلی اللہ علیہ وسلم شبار باوان اولو گوڑو چیز شو اولو ما خلق الله يس بایدی کلان کو ایسا کور ما يشو مائے يغزي موصولة جو موصول كون جايش اصلا نفي كون اتو ما سواري مائے ما خلق الله اول ما جو يزن الذي شو التي شو مجمعنا اسم موصول يما شو مائي موصول قردوك چيز يزن خلق ور الله تعالى نوري ساسا شمعون نور اشي جنا پیغمبر وانا مولا علی کیا شونا مولا علی شونا بالکل يفعي لفظي يجد بادر فأولو أشفاء على أبيركه فأولو ما خلق ما خلق يوزن بين خلقه أجل الله لك من زورة سيدي كيف قاتش تلا الله تعالى ما فأولو ما خلق قاتش كيف سيكون خلق نورو نورا قسي مفهول مجم نورا حبيبه بينس حبيب سن نور حبيبه نوري يعني پیغمبر صلى الله عليه وسلم زجيز دون وحدي حديث شريف جناب پیغمبر سن دعف مولا علیه الصلاة والسلام سن دي دهان مبارك تيشه اچه دن بچ فرمان قبل ان يخلق قبل اس کے کس سکره خلق ویلی تعالى کره خلق کیا کیا چیز الماء آب کره خلق والعرش بكره عرش خلق والكرسية بكره كرسي خلق واللوحة بكره لوح خلق لوح محفوظ والقلم بكره قلم خلق يمسي زن لوح سلوكم والجنة يا جنة كره خلق والنار والحجاب بحجاب يم حجاب وتين والصحابة بأبر وبر الشاسان وآدم آدم كره خلق وحواء حوا كره خلق بأربعة آلاف آمين بأربعة آلاف آمين بچینا نتا یہ میں چوار احساس کے ہیں بأربعة چوار آلاف ساس چوار ساس آم گئی وی أربعة آلاف آم چوار ساس وی برو یعنی باقی کے خالق کرنے برو چوار ساس وی ایک ملکچر سوال میں زمان اس مز کہ مختلف جائن چھو مختلف بنانی من ہوتھ حصہ چوار ساس اکر کوئی نویزی چوار لاشتی بھائیت غصہ کائناتی نظر تل دے یہ ایسے سمجھا ہوں مجھے ہم ساتھ اسی کمپری ٹو ٹائم ویس ہوشا یہ تک دو چھو ایک جائن دے ساسن ویڈن برابر بے جائن چھو پانچ ساسن ویڈن برابر آج چھنے اختلاف کیا ہیں اس مختلف جائن مختلف قسم بارلو چیز ہے کن کیا ہیں ایچ فامر اللہ الله تعالى قرآن بعد خلق نور محمد الله تعالى قرآن خلق سب نور محمد صلى الله عليه وسلم أب صلواته شو الله اللهم صل على محمد خلق نور محمد صلى الله عليه وسلم قال لك شيء شو سنجو خلق قرآن خلق نور محمد خلقت نور محمد ایشو گاڑو چیز بعد کیا کوری نور بقی الف آمین یہ نور روز ساس اس ویلی اس واقفا استاد بقی الف آمین ایسی خالق کرو خالق اکوات ساس اس ویلی اس ساس ویلی آم جو سایات آمانی کو ویلی بارس وارس لیکن ویلی کیا ویلی کلو ہے عربی اس کی بقية ألف عام واقفة بين يدي الله تعالى
الله تعالى برونت كني الله تعالى سنس وجود مبارك برونت كنو خارا ساس سويس احترام سامج وايي وان بيركم اكت بعدين كيا بود كان يسبحه تسبيح البر سبحان الله والحمد ويحمده بيرود حمد كرا اگو يسبحه اگو يحمده يحمده كو كافه يحمد را عربیش کرده بود چون تا ضرور سامتنش این ساتی رو دو ساس سویده سیکارن ساس ویدی گزید سکنن ویدی کارن کیا بودنس؟ دوبنس فقال الله اللہ تعالی نوانده دوبنس یا عبدی ایمیانی با سامجن اللہ تعالی حسن بایل خساس باریتون تاوی گروک آخر ویزی جنای پیل خساس مست سوی سو ورطاو گرد ظلم اگر چھو تاریخ اسلام اس مز گومت آئین آرمان سوچ گومت آئین سلتے ہیں یعنی مظلوم گرد چھو اسلام کی تاریخ سندر جناب محمد صلی اللہ علیہ وسلم پچھو دویم سن پائی دویم سن چھو پائی ایم کلیا کلیا خیدی سے ایم اس مطلق ہوئی مجھ کودا کودا بجر اسن بیان کرمت مگر پنسان ویران تھارلوک سمشیوان کیا ایسی کیا ایسی Quem é esse parzo novo, Deus? Parzo novo, que é que? Dabuk, isso é lakut. Dabuk, isso é lakut. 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 Aí eu tô para o Bahá, sem eu não dava, vai. Islam, que eu não ia com isso, e panda, vai, que não é. Eu já sabia que eu não ia. Além de eu já dizer, mas eu vou dizer, mas eu vou dizer, mas eu vou dizer, پت کچ ایتے گنجائش وننس ان کارون جو سمجھی وان بہرحال نہ سمجھی اس وان نے آمدن کرتے ما میں اس نہ سمجھ ان پاس نو کی مولا مولا شو لگ کر تو یہ بھی اس پر نو بل لکی یہ پیغمبر پہن وے نے اے علی سے پر نو کھند خدا ایسے بہورے بھی کوشش ہے کہ منو اس پر نو اگر اس پر نو مت اس ہے تیرا سنت اس نقش کا مس پر پکا پکان چھا کہ یا جو نہ اس پر نو مت ہے اس دا وہ ہن پر نو نہیں پر نو نہ سے اس تے کئی پر نو اسی ہو بو ہو 100% جناب پہلو سر سم سوز انالیسس کہ یا علی سو پر نو نو خدا اس میں ورے بھی کچھ ہر بہار 100% سے گنجے شنات وننس جوڑ کے نہ جناب میں تے پڑھ لوں اگر پڑھ لوں مت ایسے تیرا سن اس تی کے ہی اس چھ تیرا اس اس بابا تیرا سن نو مچش میں یم چھ ایسے نو ما نو کھا کھری مچ یم کھا کھرا سن بیت اس کے تیرا اس سوری کے سوشن قلب کے چش میں تیرا سن تین یال اس تین بان اوش اوش واسے کیا کرا بارا یہ ساتھ اللہ تعالی ہمیں نے سے کیا ہونا دوپنس اللہ تعالی ہمیں نے سے دوپنس انت حیرتی من خلق یعنی خلق من شک سو حیران کر رہا ہوا کہ اس بار جناب نے کہ بے کیا ہونا دوپنس عزتی و جلالی قسم تو پنی عزت تو پنی جلال ایش مشمول خیلی شدیم البته نفوز اکنی شیعتی من تر آنه هم دور یه هنیه که بیمیتا یه یه هنیه که آوز باده که یه لیکی تیدی شدیم اولی هنه یور کن باتی روی تا ایتی اشکایی میکی و عزتی و جلالی قسم چون پنی عز تو پنی جلال جنابی باری تالا فرما بیکر اشنو اسی سوان کلمت هون سو یا چلو بوشن کنی هاو هم یه دیگه خوش کن و عزتی و آشیوالی قسم و عزتی قسم چون پنی عزتو و جلالی به پنی جلال ایشوالی قسم ایشوالی عطا پنی عزتو کت جلال چون قسم لولا که اگر آسک نه نبناو ما خلقت الافلاک ما خلقت كرهن خلق
ما خلقت الافلاك. افلاك هي كرهن خلق كيه بي كيا كرنا كرهن خلق كيه ولا الدنيا بي كرهن الدنيا دي خلق ولا الدنيا الدنيا دي كرهن خلق كيه ولا الارض نكر هزمين خلق ولا الارض نكر هزمين خلق. لحظة فمان لحظة يد بني آدم بيك فمان باس جو كوي لحظة يوسف أحبك تسيد محبة تايج أشوف شنو إيش أتعاون كن كن فمان أحبك يوسف تسيد محبة تايج أحببته بثاو تسيد محبة بيجي بيعك سلوى اللهم صل على أحببته أحببته بكرة تمسك محبة بي ومن أبغضك بي يستسيد بغض تاي ومن أبغضك يستسيد بغض تاي أبغضته بشوس تنس دو تنس بغض تاون ورسو بتنس یس چون بابوس های بود تمسی با بابوس ها بود چه سیدی محبت کرد تمسی با محبت کرد بود یه باید داره اون کلام یه تی کلام بود نوری محمد صلی الله علیه تن که های بود که شوانانی رهی بی جنابی مولای بی رومینه دفعان شو فتل لعلا فتل لعلا فتل لعلا فتل لعلا لعلا بود روشنو یعنی کنی چیز اچھے روشنی بڑھان مثلا شام آئیس اچھے لاؤ بڑھان روشنیش بڑھان اچھو نا لا لا فا تلالا تلالا کو روشنی بڑھے آئی نور اس کو بڑھ سکت پھیور اکفر بکا فتا لالا کا چیز اس نور رسول اللہ اسی نور شبنائی رسول صلی اللہ علیہ وسلم نور رسول الله رسول الله جناب محمد عربي صلى الله عليه وسلم يس نور شو ساسا برزل زيادة زيادة برزل غي فتلا لا وارتفع شانه دي بجل ارتفع خريا تن نور شان دي كده دي غي وشعاع يمتمس الشعاع نور ما زي شعاع نيرا زز نيرا تم چی گئی زیاد ٹھیک چھا کر گئی اتھی کرو اسی از بس برو کن پکو انشاءاللہ دوئی درس میں تکی آئی تاہی مقلع والآخر دعوانا الحمدللہ رب العالمین والحمدللہ اول و آخر و باقین و دعا اللہم صلی اللہ محمد و آل محمد و عجل فرج و